رمضان رند من واسطة مستحبة كما روچك بداره. شوال ششين روچان. من صام رمضان ثم أتبعه 6 من شوال فكأنما صام الدهر كله. وقال رمضان سي روچك بته وشاتران شوال شش روچك بته تبدأ سجين سال روچك بته. يعني الرسول صلى الله عليه وسلم فرمايته الحسنة ب10 أمثالها يكني كده نيكي ولا. رمضان سي روچان سي سج بته وششين روچ شاست بيتان سيست شاست روت صالت روچك بته. وإذا دقيق مسألة هم عزيزة كيته زيادة جنينا واسطين يكي رمضان بدل به وراچي بكان ششين روچك بداري يكي بدلان بيس بداري. الرسول صلى الله عليه وسلم فرمايته من صام رمضان هر يكي رمضان روچك بي يكي بدل به أبزن رمضان روچك نبتا ولا يبري بدلان بداري رندا ششين روچك بداري. أجا يك جنينية بدل باز روچا وشو مسا إيشان سجين أجا بداري गुड़ा शव्वाल कोट्टी और शव्वाल अजर मनत न मिली और रमज़ान बदला तमा दीम शअबान दाश्त कने गुड़ा ए हालता आ यब्र शव्वाल शशियन रोचा बिदारी रंदा गुड़ा बदलां बिदारी भले मुसलमान हमिंचो कोशिश बेका कि हमिंचो जल्दी उती बदलां दाश्त का बेकंते ए चमेका या कुवामे ऐ सराया।